میرے بچو السلام علیکم آج چھ اس لکھن سوالن ہند جواب یو پور اس بابا غلام شاہ بادشاہ رحمت اللہ علیہ آج چھ اس ان کے سوالن ہند جواب لکھن سوچیے اور بتائیے بابا غلام شاہ بادشاہ کا اصلی نام کیا ہے یہ پور اس کتاب مند گڈنتھ چھ یت دیت بابا غلام شاہ بادشاہ کا اصلی نام سید غلام علی شاہ تھا گوٚو یہِ اَتھ جواب دوٚیِم بابا غلام شاہ بادشاہ کَب پیدا ہوٚیے اَتھ لیٖکھتو تُہۍ یِہے بابا غلام شاہ بادشاہ 1733 عیٖسوی مےٚ پیدا ہوٚیے ترٛیِم سوال بابا غلام شاہ بادشاہ کِس سن مےٚ شادرا شریٖف پہنچے بابا غلام شاہ بادشاہ 1767 عیٖسوی مےٚ شادرا شریٖف پہنچے آز گٔے یِمے ترٛےٚ سوال